مٺو انگور آهي منهنجو جاني، حسن ۾ زور آهي منهنجو جاني. چانهه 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 پپوء جي هوٽل جي چانهه، دود پتي چانهه، هلي آ منهنجا جاني شينهن الهه ڏئي ڏينهن. وٺي آيو آهيان ڊراڙ هاڻي. استاد واه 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 آواز اهو اٿئي جو پنين ته وڏو ڪمائيندين. ادا ٽي چانهيون ڀليون هجن سٺيون. چانهه چڱي اٿس. ها مهمان پري جا آهن منهنجا. حاضر با حاضر. استاد ها با. چانهه اهڙي پيائي ٿو بس کنڊ نه وجهانسين مون کي شڪر آ. صحيح آ. پتي ٿڌو ئي نه وجهان ٿي، پاڻي مان پي آيو آهيان. ها مون کي جيڪي چانهه ڏي ته ان ۾ جيڪو آ پتي ٽائيٽ وجهجانء. ڳڙ وجهان ڳڙ وجهان. ها ها. ها. ڳڙ جي مند ئي ناهي سائين، مند ناهي ڳڙ جي اڃا. ناهي؟ ها گرمي آ. هل با ڏي ڀولا خير ڪر توري چانهه مشهور آهي باقي. ها با گنج. ها بس اياز ڀاء وٺي آيو آ چانهه ڀلي اٿس. ها. پوء پنهنجو خيال ڪجانء ائين نه آٽوميٽڪ ۾ ٺوڪي ڏين. ساسر ۾ ساسر ۾. ڏسون سائين چانهه تون چانهه سائين تعريف وڏي ٻڌي استاد. هڪ نمبر آ. وٺي آيو اياز ڀاء سائين چي واهه جي چانهه اٿس. ها بابا بسم الله. دود پتي چانهه اٿو. مهمان کي ڏي نه پاڻ ڏي. چانهه پيئندو چانهه پيئندين ته ڳوٺ تائين وڃي ڳائيندو ويندين ها ها. قسم سان. هائو. چانهه ڀلي اٿس. چانهه چانهه دود پتي چانهه. گهر ۾ ناهي ڇڙو پاڻي رکيو آ. تعريف ته وڏي ڪري پيو تون. تو ههڙي چانهه پيتي اٿي ڪڏي؟ چريو آ پيندم. هي ته سڀ پاڻي لڳي پئي آ کير جو ته اهي ٽيڙو ئي نه وڌو اٿس. کير ته نه اٿس هي ڪو. چانهه دود پتي چانهه. آهي کير آ آ ڇا ياد ڪندي آ تون به پي آ آ آ وٺو. ڍڪ ڍڪ هڻو من کير جو نمڪ هو جيڪو آ سو پيٽ ۾ پئي وئي. ڪهڙو ته ڪچو کير. هيٺ وري هاڻي ڦڪي ٿي وئي کنڊ ڪونهيس نه. چريا هوٽل وارا ته کير ڪچو وجهبو آ. چريا هاڻي ڦڪي ٿي وئي. ڦڪ ٿي لعنتي ري گهڙيء ڦڪي ڏي گهڙيء مٺي ڏي گهڙيء کير ڪونهي گهڙيء هي ناهي آيو ڪاٿون جا ڇو منهنجي مٿي ۾ لڳي ويو. توکي ڏٺو تون ٽرينن ۾ اهو چانهه وڪڻ هتي وري هوٽل کوليو ٿي. اڙي اهڙي چانهه پيتي اٿي اهڙي چانهه پيتي اٿي. چريا مان پيندم. الائي ڪاٿو اهو اهو پاڻي ڀري آيو آهي واٽر مون وري چي چانهه توهان پيندا پيا آهيو ڀا اسپتال تياري ڪيو. تعريف ته وڏي ڪئي هي ته پاڻي آ ٺردو. سڃاڻي ئي نٿو الائي ڪاٿون آيو آهي. وري پپو جي مشهور چانهه. مالڪ سان مان ڳالهايان ٿو. چانهه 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 گرم چانهه. اهو مٺو انگور آهي جاني اهو هيڏا ٽچ با. هي وٺ با هي وٺ. آيو با آيو آيو بسم الله. اهو استاد مان کي سڃاڻيندو آ. نه با. مار ڀاء کي. نه. مانجا رشتيدارن کي. ڪونه. مانجا صدقي ساٿين کي. نه. پوء وڃ چاء هلاء نه ڪنهن کي نه سڃاڻيندو آ تو. پوء باقي پڇين ڇا لاء. پوء پڇندو پيان مچ متان ڪنهن کي سڃاڻيندو هجين ته. پئسا گهڻا ٿيندا پئسا گهڻا ٿيندا. ابا پئسا ٿيندا 15 ۽ 15 30 30 ۽ 15 45 رپيا. تان 50 رپيو ڏيو 5 رپيو مٿو به چٽيو اٿو. اسان حرام نه چٽيندا آهيون تو خيال. هاڻي هنن کي تون سڃاڻين ڪونه ٿو. نه. پئسا پئسا نه آهن ڀريندا. تون اسان کان پئسا وٺندين؟ ڪوئي نه وٺندو. ڇو نه ڀرندو؟ تنهنجي جرئت ئي ناهي ڙي. ڇو؟ تون اسان هيء ريڙي وڃي ڪري پنهنجي ڳوٺ ۾ ڪر ريڙي. اوئي متان نقصان ۾ وڃين پئسا ٿو گهرين تون اسان کان چريا. ڇا جي نقصان ۾؟ متان هتي پورو ڪري ڇڏيائين. چريو آهيان اٿو ڙي اٿو تان. ائين ڪيئن اٿو؟ ويهه ويهه هتي ويهه. هٿ پري ڪر هٿ. نقصان ۾ ويندين. چپ ڪري ويهه. مان چوندو هت معتبري نه ڪر. هاڻي مان چوانء ٿو هتي سوئي هڻندومانء نه پيٽ مان چانهه نڪري ايندء. پيتي ڪهڙي آ سهڻي موت. هائو هائو پئسا ڏيو هتي پئسا ڏيو. بابا وٺجانء پوء وٺجانء. پوء ڇو بابا اوڌر مان نه ڪندو آهيان هتي چمپل لاء چمپل لاء. چمپل لاء. ٿورو فضيلت سان ڳالهاء. اڪيلو ڏسي داٻو وڃي ٻين تي ڪر اهي داٻا بابا نه ڪر ها. سڀ ماڻهو هڪ جهڙا نه ڏس. ها اهي تارا هيٺ ڪري. تارا هيٺ ڪر مان چوانء ٿو. اڙي نقصان ۾ ويندي چريا. سڃاڻيندو ناهي ڇا اسان کي؟ ناهي ڇا؟ متان هي اٿل بوتل. وري چوي اچ. اچ ڙي اچ. هنن جي خبر ناهي ادا. چريا. ڊنگا ماڻهو آهن ڇڏ. غريب آ مسڪين خير آ بس پئسن جو بيهه تون اتي. يار ڳالهه ئي سمجهه ۾ نه آئي هي هيا ڪيري تون وٺي آئين نه. بابا تون نٿو سڃاڻين هنن کي. مان ته نٿو سڃاڻان تون ته سڃاڻين ٿو نه هي ڪهڙو طريقو آ. بابا هتي ايندا آهن روز ائين ئي اهو ئي ڌنڌو هوندو اٿن هر هوٽل واري سان ائين ڪندا آهن. هر هوٽل وارا ته ائين ڪندا آهن کائي پي حرام جو بس نڪتا هليا ويندا. ڪوئي نه وٺندو اٿن تون ڪاٿون وٺي سگهندين غريب جو ٻار. چريا. مان. ايندا وري به ڪاڏي ويندا، ٻئي دفعي جلاب ڏينداسين. ها واهه جي ڳالهه ڪئي، بس هن کي سڃاڻي ڇڏ ٻلن کي. ها اهي ٻئي ٻلا ٻيهر هيڏي اچن ئي ني، اهڙو جلاب ڏين جو در تائين ڀوڪيندا وڃن. چڙ ئي هٿ نه ايندن. بس صحيح آ، واهه جي ڳالهه سوچي ٿي، بس ٻيهر ائين ئي ڪنداسين. هي غلط ڳالهه آ نه، هي طريقو ناهي، غريب ماڻهو پنهنجي ٻچن جي لاء پيٽ پالي يا جيڪو آ ههڙن بدمعاشن جا جيڪو آ پيٽ پاليون اسان. بدمعاش پيدا ٿي. طريقو ناهي اهو. الائي ڪاٿون جا ڪير هيا. غريب 50 روپيو هڻي آ. منهنجو کير اڀري ويو، کير اڀري.